Bismillahirrahmanirrahim. Assalomu alaykum va rahmatullohi va barakatuh. Aziz ko'ruvchilar, ko'rishingiz aniq bizlar Herat viloyatida do'st, Ulusvali Zindajanda do'st. Bu yerda zilzilada, zaminlarda shahid bo'lanlar, shahid bo'lanlara jannatdan Allohim joy bersin va zaxmiylarga Allohim ajilan shifo bersin. Bazı mandalarına ham sabr jamil versin, başlar sağ olsun. Ma ince amadim baxatır g'amshariki va کسایی که در ترکیه است کم مقدار پول جمع کردن اونا انشالله کمکایش روان میکنه صبح برازی میاریم انشالله. خب مولا صاحب اولتر خودت معرفی کنین باز مشکلات هایتان بگوین. عظیمی ولسوالی زندجانم خود ما امید دی ما بچه‌مو من امید داخل این خانه که ششته استاده می اینجا بچه‌مو ما بوده. بچه کاکای من. بچه کاکای من 6 نفر şehit همینجا ما بیرون کردیم به دستاخ بیرون کردیم. Şul evde yani 6 şehit varmış. 6 şehit olanmış 6 kişi. Ha. دیگه اونجا 200 دانه اونجا بود و 5-6 تا از اینجا همین قریه کوچکیه که 15 خانوار دارن. اینا چند تای هم زخمی که فعلا به هراته. دیگه این مردم نیازمندی های از اینا همینه که به اشیایی که مثل دیگ و کاسه و فرش و چیزای دوامدار بکار دارن. چیزای اولیه که هی مسلمان های خیر که نزدیکن میارن بزنن. یک چیزایی باشه دوامدار از این اسباب اساسی خانه هر چیزی که باشه این مردم نیازمنده چون کلا زیر آوار شده قابل استفاده نیست. هیچ چیزی نمانده بزنه. حتی هم یک توشک نمانده که بندازه بالای خود زیر دست پا خانه همین چیزا وضعیت میکنه. Ama şimdi bunlar söylüyor hatta düşek de kalmamış bana. Bakın burada kalmış kalan düşeklerimiz farç yani kalmamış. Bunlarda kase yokmuş, gori yokmuş. İnşallah bizler de vesile oluruz. Hayırsever abilerimizden, Türkiye ülkesinden yardım ediyorlar. Depremzede ailelarda, doğrusu depremzede ailelere yardım ediyorlardan Allah razı olsun. İnşallah duazda khane guftin? 15 aile bana bu köyde yani bir küçük köy. Bu köyde 15 aile varmış. Tamam. İnşallah soğuma barışma ama her şey ki guft önce همکاری که میکنه. تشکر از شما. قومای ترکیه ما در ترکیه ششتن خودشان از افغانستان هستن اونجا ششتن قومای ترکا هستن اونا انشالله صبح برتن آورده تسلیم میکنن. تشکر. اینجا چند قریه هست هم رقم زلزله شده؟ این قریه که تقریبا 10 قریه که آسیب بسیار جدی دیدن. از میان از 10 قریه نایب رفیع تقریبا 300 بالای 300 همین الان بیرون کردن اونا. 300 شهید varmış. بالای 300. کشکک که هست 270 یا الله یا الله یا الله. Şimdi bakın şimdi de zilzile yani deprem oldu bana şimdi. 270 جنازه به می قریه کشکک 105 جنازه به قریه قلنوک میگن. من فقط از این 270 تا 240 تا خود ما جنازه داریم. که تا امروز هم 1-4 نفر گم بودم هی دنبال نمیگردن. گروهی از برادران ایران اومده بودن از کشور ایران هی دنبال نمیگشتن. انشالله دیگه او قریه سربلند میگه 40 نفر اونجا جنازه داشتن که ما رفتیم. اینجا 40-50 نفر بیشتر. دیگه وردکا میگن این طرف اینا هم شهید داشتن که ما نرسیدیم به اینا تعداد اینا خبر نداریم. انشالله اونجا رو میبینیم. سیاو هم بیش از 200 و چند نفر. بیش از 200 و چند نفر اونم شهید. جاوید جان ما هم از جاوید جان آمدیم خودم. سلام جاوید جانی هم از تسلیت گفتن و قومه بگوین گفتن اونا هم انشالله میاین. الله متعال اونا رو حفظ کنه. خدا اونا رو از این بلا اونا رو نجات بدن. برادرام همه در هر جایی که هستن تشکر میکنم از شما. ما کسایی که هم صبح همکاری میکنن کمک میکنن اونا هم زلزله زدگی ترکیه هستن. زلزله که شده بود اونا رو حفظ کنه. خداوند اونا رو تشکر ازم. Şimdi köyleri görüyoruz. Orada 10 köy varmış. Yani her köyde 300-200 kişi şehit olanlar. Bu köy bir küçük köy yani 15 aile. Bunda da takriben 20-30 kişi şehit olunmuş. Allah'ım bunların caylarını cennetten eylesin şehitlerinin ve bazı mandalarına sabrı cemil versin ve zahmilerine acilen şifa versin.